اکھیو نال نہ لیوے، میں لاندھی چڑھدی ڄلساں۔ میݙا کم ہی ایہو ہے کہ تساں سکھو یا نہ سکھو، میں تتکا چاتی وداں، ݙنڈکا چاتی وداں کہ سکل سکھو، لیپ ٹاپ چاؤ، آن لائن کم کرو، دنیا ایݙے ویندی پئی ہے، تساں پٹھے چلدے پئے وے۔ لیکن کہیں کوں سمجھ نہیں آندی۔ لیکن ولا وی اے جھنڈا چاتے سے تے ایکوں چاتی رکھسوں۔ پہلے لوگ آہدے ہن کہ یار صرف سکل سکھو، پتہ کیا بݨسی، سارے او بے روزگار ودے، او بے روزگار ودے۔ ہݨ تاں ماشاءاللہ تہاݙے بھرا نے کم ݙیوݨے شروع کر ݙتے، ہائرنگ شروع کر ݙتی ہے، جاب ݙیوݨے شروع کر ݙتے۔ اڄݨ ہی نہ سکھو تے ولا تہاݙے سر اچ سختی ہے۔ میں ہک سوچے میں کہ ݙیکھو، اساں جیڑھی مثال ݙیندے ہیں نا، انڈیا دی ݙیندے ہیں، چائنا دی ݙیندے ہیں، ایران دی ݙیندے ہیں، دبئی دی ݙیندے ہیں، ولا میں ریسرچ کیتے میں کہ ایسی کیڑھی شے کھاندن جیڑھی اساں کائنی کھاندے۔ ولا میکوں پتہ لڳے جیڑھی نارمل روٹین اچ ہے، او چاول، روٹی، بھاڄی کھاندن، ساڳ پتہ نہیں کھاندن نہ کھاندن، باقی تاں ہر شے اوہا کھاندن جیڑھی اساں کھاندے ہیں۔ ولا ساݙی چیز دی کمی کیوں ہے؟ ولا اساں مسلمان وی ہیں، ساݙے جذبہ وی ہے، ہمت وی ہے، تے ولا ہی اساں آکھوں کہ بس سنڄے ہیں۔ اوندی وجہ اے ہے کہ اساں اپݨے آپ کوں تبدیل نہیں سے کریندے پئے۔ اساں قسم کھادی ہوئی ہے کہ جیڑھے ٻنے تے کھڑے ہیں، ایکوں اڳتے نہیں کرݨا، یا ایں ٻنے کنے اڳتے نہیں ٹپݨا۔ اوندی مثال میں ݙیواں کہ اساں زرعی ملک ہیں، ساݙے اپݨے دیہات وچ ہر کہیں دی کم سے کم 2 وگھے، 4 وگھے زمین ہے۔ 2 کنالاں تاں ہر کہیں دی ایویں کچھ وچ کھڑی ہے تھئی نا، جیندے گھاہ شاہ رہے نا۔ ولا وی انہیں دیاں رناں دھاݨے دکان توں گھنن۔ یا اساں ساویاں مرچاں دھاݨے گھننے ہوون، دکان تے ونڄ گھننے۔ یار، جیڑھی 2 وگھے، 2 کنالاں زمین ہے، ہوندے ٻنے تے ہی اساں دھاݨے رہا سٹوں، یا ساویاں مرچاں رہا سٹوں، یا کوئی سبزی رہا سٹوں، ساݙے کنے مکدی ہے؟ ساݙے ٹٻر کیا پوری وستی کنے نہیں مکدی۔ لیکن اساں نہیں سے کریندے۔ اساں آہدے جیڑھی زمین ہے، ایندے چ گھاہ ربسی، ایندے علاوہ کشا نہیں رہاوݨی، قسم ہے۔ ایہو وجہ ہے کہ اساں پچھوں ہیں۔ ہݨ پوری دنیا، سائنس کتھاں ڳئی، دنیا کتھاں ڳئی، ہݨ تاں ٹیکنالوجی دا دور ہے۔ ٹیکنالوجی کنے ولا اڳوں مزید ودھ ڳئی ہے۔ ٹیکنالوجی مطلب مشیناں شیشیناں بݨاوݨ۔ ہݨ ایندے کنے اڳوں ودھ ڳئی ہے کہ ڈیجیٹل تے اے آئی دا دور ہے۔ لیکن اساں ولا ہی اتھائیں کھڑے ہیں۔ او سرائیکی چ آہدن، جہاں کی کھوتی وہیں آ کھلوتی۔ ساݙا کم اوہو ہے، اساں بس اتھائیں کھڑے ہیں تے ہوں چکر اچ بھمدے کھڑے ہیں۔ تھوڑا جیویں تساں پاکستان کنے ٻاہروں دا ٹورا لاؤ نا، تہاکوں پتہ لڳسی دنیا ہی ٻئی ہے۔ اساں تاں کتھے جنگل اچ رہندے پئے سے، ہݨ آ کے نکتے ہیں بھئی اتھاں دا نظام ہی چینج تھی ڳئے۔ لوگاں دے تاں واش روم ایجھے ہن، ویندن، ٻہہ کے ولے آندن، ٹوٹیاں شوٹیاں نہیں کھولݨا پوندا، سارا آٹومیٹک سسٹم چلدا پیا ہوندے۔ تے اساں حالی تک وٹے تے کھڑے ہیں، سمجھدے پئے ہوسو۔ تھوڑا جیہاں شعور دی کمی ہے۔ اور ایں شعور کوں ودھاوݨ واسطے میݙے نال نال تہاکوں وی ہک سٹیپ چاوݨا پوسی۔ ہݨ ݙیکھو، تساں وݙے وے تے تہاݙے گھر دے وچ دھیریں بھیݨیں ہوسن، بھیݨیں بھرا ہی ہوسن، پوتری ہوسن، بھتریجا ہی ہوسن، تہاݙا حق بݨدے تساں انہاں دی ذرا کھتی کھنو کہ جیڑھا موبائل چاتی ٻیٹھے ہن، ایندے اتے کیا ݙیہدن ہر ویلے۔ ایہو تساں لیپ ٹاپ they اتے ٹائم سپینڈ کرو، یا موبائل دے اتے ایسی کیڑھی کریٹیوٹی تھیندی ہے؟ ہاں، کوئی کریٹیوٹی تھیوے ول تے چلے سمجھ آندے۔ اگر موبائل تے نہیں تھیندی، تساں لیپ ٹاپ تے کرو، کوئی سکل سکھو، اپݨے آپ کوں یوٹیلائز کرو، ایون موبائل دے اتے کرو، کوئی سکل ہووے نا، اپݨے آپ کوں یوٹیلائز کرو۔ نہ، اساں بس کھڑے ہیں اتھائیں، کھڑے ہیں اتھائیں تے کھڑے ہیں اتھائیں۔ لیکن میں تاں بابا، جیڑھے میکوں اے ابھے آلے، لمے آلے، جیڑھے میکوں تھکا سڳدے ہن، تھکاون۔ جے تک جیندے ہیں، کوئی ساکوں نہیں تھکا سڳدا۔ اساں اپݨے پیریں تے کھڑے ہیں، محنت کریندے ودے ہیں، جنگ لڑدے ودے ہیں، اور اساں لڑی رکھسوں۔ پہلی جنگ میکوں یاد ہے، میں لڑی ہے اپݨی غربت دے خلاف۔ الحمدللہ، اللہ پاک میکوں سرخرو کیتے۔ ہݨ ݙوجھی جنگ ہے وسیب واسطے، معاشرے واسطے، شعور واسطے، نوجوانیں واسطے، بزرگیں واسطے، فیملیاں واسطے، کہ انہیں کوں نال گھن کے چلݨا۔ اگر پہلی جنگ اچ سرخرو تھی ڳئے تے ایندے اچ وی تھیسوں۔ ہݨ ایندے اچ ساکوں کیڑھی لوڑ ہے؟ پڑھے لکھے نوجوان، لڑکے لڑکیاں، باشعور، قابل، محنتی، اے سارے میݙے نال جڑ ونڄن تے ایویں سمجھو اساں بݨیسوں عظیم پاکستان۔ لیکن ایندے واسطے محنت وی چاہیدی ہے، دیر پا وی ہے اور ٹائم ہی لڳسی۔ لیکن کم سے کم 2-3 مہینے تے لاؤ۔ میں تے ایہو آکھساں، ملتان، لاہور، فیصل آباد، ڈیرہ غازی خان، بہاول پور، اسلام آباد، جتھاں تھی سڳدے اپݨے ٻالاں کوں کھپاؤ۔ انہاں کنے پیسے دی امید نہ رکھو کہ میرا پتر توں ونڄ کما آ۔ ہݨ پڑھیندے ہیں ڳالھ توں کہنے پئے وے نا کہ ہݨ سکول ویسی ولا سویرے پیسے کما آسی۔ جنہیں کوں یونیورسٹیاں اچ ایم فل تک کرا کھڑے وے، اوہی ترکہ اونویں کھڑے تھیا، روپیہ نہیں انہیں کما ݙٹھا۔ کماوݨ کوں چھوڑو، انہیں کوں آکھو بیٹا، اے لیپ ٹاپ ہے، کوئی ہک فیلڈ سلیکٹ کرو، اوندے اتے کم کرو، ولا اپݨے آپ کوں قابل بݨاؤ۔ ولا تساں آ کے ݙسو کہ میں ٻہوں وݙا گرافک ڈیزائنر ہاں، میں ٻہوں وݙا ڈیٹا انالسٹ ہاں، میں ٻہوں تگڑا ویب ڈیزائنر ہاں، میں ٻہوں تگڑا ویڈیو ایڈیٹر ہاں۔ کوئی سکل، ہݨ سارے تاں میکوں نہیں آنا، مطلب جیڑھی سکل وچ تساں ایکسپرٹ تھی سڳدے وے، تھیوو۔ میرا ایہو مشورہ ہے کہ جتنا تھی سڳدے اپݨے ٻالیں کوں شعور واسطے سکل سکھاؤ، پیسے کماوݨ واسطے سکل نہ سکھاؤ۔ تساں پیسے ݙیندے وے، ٻال شارٹ کٹ ڳولیندن۔ کوئی ایجھے ٻال ہن، پتہ نہیں ݙینہہ رات محنت کر کے تہاکوں آ کے 1000، 500 ݙکھا ݙیندن کہ اساں کمائے ہیں، حالانکہ او غلط ایکٹیویٹیز ہوندن۔ شعور کائنی، ٻالیں کوں شعور واسطے پڑھاؤ، نوکری واسطے نہ پڑھاؤ۔ ٻالیں کوں سکل ݙیو قابل بݨاوݨ واسطے، پیسے کماوݨ واسطے نہ ݙیو۔ ولا ݙیکھو، اے ٻال قابل وی تھی ویسن، شعور ہی آ ویسی، پیسہ آٹومیٹک آ ویسی۔ جیڑھا بندہ ہک فیلڈ وچ قابل تھی ویسی، اوندے کنے کم مکدے؟ میں ہائرنگ کریندا ٻیٹھاں، جیڑھے بندے نال ڳالھ تھیندی ہے، او ایہو ہی آہدے، میں قابل ہاں، میں ایکسپرٹ ہاں، تے میں فلاݨا ڈھینگرا، تے میں فلاݨا ڈھینگرا۔ تے جیلے ہتھ پاؤ انہیں اچ، پلے خایا ہوندے۔ مطلب کہیں اپݨی ہک سکل اچ قابل ہی کائنی ہوندے، کوئی کم ہی نہیں کر سڳدے، تے انہیں کوں کیا بندہ کم ݙیوے یا کیا اپݨے نال جوڑے؟ سارے دے سارے موٹا ترکہ ودے، موٹا سوتر ودے تھیا، کم نہیں آندا اتنا۔ تے میں ولا ہی آکھساں، یا تساں نوجوان اگر ݙیہدے پئے وے، تے تہاݙے واسطے ایہو ہے، بھائی کوئی ہک سکل کوں پکڑو، اوندے چ اپݨے آپ کوں قابل بݨاؤ، ولا آکھو کہ ہݨ ایندے چ پیسہ کماوݨے، کتھوں کتھوں کما سڳدے ہیں۔ مثال دے طور تے میں مستری بݨیا، پہلے میݙا کم ہے قابل تے وݙا مستری بݨا۔ جیلے میں بݨ ڳیا، میں ݙیکھساں ایں بلڈنگ وچ کم ہے تے اتھاں کم کریساں، کہیں ٻئی جاہ تے کریساں، اگر اتھاں نہ ہوسی میں کہیں ٻئے شہر وچ ویساں، اتھاں کم کریساں، اتھاں نہ ہوسی میں کہیں ٻئے ملک وچ ویساں۔ او بعد دا کم ہے، پہلا کم ہے سکھݨ۔ تے میں ولا ایہو آکھساں، جتنا تھی سڳے یار، مہربانی کرو، اپݨے ٻالیں کوں سکل سکھاؤ، سکلڈ بݨاؤ، قابل بݨاؤ۔ بعد وچ پچھائے کہ ہݨ بیٹا ایندے نال پیسے کماوݨن، کتھوں کما سڳدے؟ او بعد دیاں ڳالھیں۔ حالی اے کچے ذہن ہن، انہیں ذہن نہ سٹو، فلاݨے دا پتر اتی لکھ کماندے، فلاݨے دا پتر اتی لکھ کماندے، توں وی کما کے آ۔ او ولا ایجھیں غلط ہتھیں چڑھسی، ککھ نہ رہسی، پیسے تے پیسے، عزت ہی نہ رہسی۔ اوندے کنے بہتر ہے ٻالیں دی ذہن سازی کرو۔ تہاݙا ٻال ہے نا، تہاݙا خاندان ہے، ہمسائیں تاں آ کے انہیں دی کونسلنگ کائنی کرݨی۔ تساں انہیں کوں سمجھاؤ کہ بیٹا کوئی سکل پکڑو، قابل تھیوو تے اڳوں ودھو۔ آخر اچ ولا میں آکھساں کہ تہاݙا بھرا حاضر ہے، بہاول پور، ڈیرہ غازی خان، اسلام آباد میݙے انسٹیٹیوٹ حاضر ہن۔ جیڑھا سکل میں سکھا سڳداں میݙے کنے آؤ، باقی ٻیا جتھوں سکھ سڳدے وے سکھو۔ ویڈیو کوں زیادہ کنے زیادہ شیئر کرو اور زیادہ کنے زیادہ سپورٹ کرو تے میکوں اپݨے دعاواں اچ یاد رکھیا کرو۔ باقی اساں ویندے ہیں روزی روٹی کماوݨ۔ ݙٹھے وے ٹریکٹر والا ویندا پئے پیسے کماوݨ، اپݨا ودے تھیا، ایکوں سکل آندی ہے، ڈرائیور ہے تے ماشاءاللہ اپݨا ٹریکٹر بھڄی پئے۔ تہاکوں کوئی سکل آسی، تساں کوئی محنت کریندے ودے ہوسو۔ ہݨ میں جیویں میکوں ڈالر کماوݨ دی سکل آندی ہے، مزے دی ڳالھ ہے۔ میں اپݨے لیپ ٹاپ کوں استعمال کرینداں، ٹکا کے پیسے کمانا، تے تساں کما سڳدے ہو۔ سکل سکھو۔ لیکن ولا میں پیسے دی ڳالھ کر ݙتی ہے، معذرت۔ میں ہݨ ہی ایہو آکھساں کہ جتنا تھی سڳدے اپݨے ٻالیں کوں سکل سکھاؤ، سکل سکھاؤ، قابل بݨاؤ۔ انہیں کوں آکھو، بیٹا ساکوں پیسے نہ ݙے، توں اے ݙسا توں کتنا قابل ہیویں، توں کیا کر سڳدیں؟ پیسے کماوݨ والی ڳالھ بعد اچ ہے۔ اے تھوڑی نہ پچھسو توں نو پڑھیا کھڑے ہݨ کتی پیسے کماسیں۔ اے پچھسو نویں چوں کتی نمبر ہن تیݙے، 10ویں چوں کتی نمبر ہن۔ ایویں سکل اچ پچھو توں ویب ڈیزائننگ چوں کتی، اوندے اچ کیا کر سڳدیں توں؟ اس طرح پچھسو ول ݙیکھو کیویں رزلٹ آندے۔ خیر، ویڈیو کوں لازمی شیئر کر چھوڑو۔ جزاک اللہ۔